بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أكم أمر أجيفني جن كانتي دا أن درس إني أما مال نوتها أما السنكيس أمبان نهي حكمين وان حيضي في نفاسي كوني قد سيتي بايئ دا علماء لين بايئ والأبني نمني مسألة كوني مو نمني قد بيتشاتي سبا سيلي ونجون كتابو كيسا باسني جاني كان يتشا أما وان غرا طمورات يانا بك أما جنة كان سني باس واني ألفنا مرة بوسو ألفي كوني يو ألفا كان هم بليسني جتا تبربادا فما كان أكبدو جتان كوني وان تكا إرقروهين اتأفو فمي واني تكا هيا ما منجرو حرام شك من قبو جنين كون يونتي كان دوبا تتهي ودو روحين اتن أفو فمنين دورت روحين اتن نقول أمين جتا كان دورت تيو كان تهو تاتي نامتش كوني علماء اتوال أبني جراني غري مال قبا غري لكي انتهو غري مو مال جان يو علاقاته انتهو يوم ما علاقة قد انتهى تكم مو نفسي صوران ما اتي خلق أمي انتهو كان قد انتهى كان هندران في مال جنين فدو أكم هرأوا الفوت تتلي أتو سامنتي تلي أتو على قاسته تهور أبو كان توت معتمدين يو حاجة تجراتو ربه وهو النؤ في الرابافتو في انجروها ديسو نبيك صلى الله عليه وسلم أمته في بايفتو بربادني كان وجن نجوك أمنا جنان. طيب إن تقواه غافة مجابل ليسو كان ألنها بدو يتا يولك إسا ليسون بربادنو تاتمو وانكوني أما إن بقى جنا يو إني دهموت تريهات يو هاتميد أمود أبد إن مجان إرقالت أما أسين بهو هم قبو جنين يونتمو عمليات سني إلى واسديد مجان إن قدتا هاتهم ميد أمتو عمليان برباتشسو يو كان جن واسدي كانان وفي الراباسو إن دندسي جنين يو عملياتي هاجوتي جنة مجان مس بلسون بربانين مجان هاد على توتي ولكن براسيوني قد أميتي تاو كان جئو تاتي حالا فرقة بجنين إني توكو هاتنس أبا هاتنس مجان غراتيس جرينيا قباتو إني كوني يو ضروران أرقمي واني چنكين كان واني تاهو تاهي مالي إن قد أمو جنة إني لما يسامو هاتن دوته ألفنس دعاته كوني واني فائداك أبو نجرو أتشمتك أبرم جنين وجنتو ألم منوهي ولكن أكن سنجي سيو هاتي مسلمات هور أبدي جنين مسلمات بعضين علماء كي سابافنيتي سكن مقابر مسلمات تقبرنا إشي مقابر ما أكا أمانتيشي تقبرنا جان سديسان هاتين جرتي مجئتي دعا غرا كيستي غافا كنمو عملية اللي يقول أني كي ساباسوك أبنا يتا يونتي هو عملية قون إشينو كان أباسو دوتي جنة مالي مالف جنان لأن الظاهرة أن الحمل ذا ما ترى مجان إرقدوا إن به نجهن. طيب هيو أما جرا كيست تاء مالتو شيء شيء ترجمة تكو مجان توني يوهي كم تجرات ألفا كان كيست ألفان كان إدى لك وتو تجرت تاته هم مجان كون جراجر عدة مشيت هم بهوتو إدان راندمو إرسال أبدا تيسيتشا يوكا همو يو إرسا وجن جراته كمور أبدس عددهم إرسي وجن الرفون مجانو دو رحمي سان كيسا جرو بشام برا تقبله ألف بران أرقمو إني كندو إبوتا قبته جلابا أفنين كم برا ألتو جنان يتا إني أرفيسا مالي هذا تندو إيه مج اتجر أستي معتمدي مال كننيف يو مجان كوني هقا أسيبه هنجراتا جنة عملية قوني وان فين قوني كيسا بافني مجان هاجراتو يو إني والناس لكي مجان على تسوان فايدون قبو إني ريفوجي أتربة فا يوكاجي أسديتي أرمي بيا كينيا وان إسراء أرقة نينجا جي أسديتي مجان جي أسديتي تل على تهنقودة تجان أما غرساني ودون دي بهن مجان على تكون يوكان جريني ساهن كجي اللي متاته مال قوناهي مجان غراشي بقسنا التليفنا يتشادا من دو أن غراك هستي دعاء يو باهستي إنسان أولي هادو أتشمتين قبلنا يتشا ولكن غري غري مثلا دا ما لو كان جو كوني كونوا نجون جرو جنين. Amma gaa bakka hin hayyama jenne hundatti hayyama bakka shari'aan waan kana hin dhowwu amaliyaa godhate ofirraa mucaa kana baasuun erga balleessaa isaa isa ajjeechaa isaa akka dhabamu godhuun isaadha hin qassadamini mucaa kana ofirraa baaftee mucaan haa jiraatu jecha godhuun hin hayyama gaafa jenne gaafa kana irsa gaafattu malee hin ta'u jennaan gaa. طيب ulfi isaati. طيب أما إني كوني أستي أدوما أموني كانت تجي وسرتوني وني مالي معنى واني حيدي في نفاسي كوني باقي بلع وأنا كانت الأمومتي هاته مالي واني وانان وانان سادة أسكيت ستي وان توك سيني توك نجرة أما وهو الفكات وكستي دي مقابا ولكن واني ما واني قونو نمتشي وغافتمي فتوى قدو فتوى جتان نتين دفتي غافت يا شيخة أنا حيدي نتي أرقمه حيدي كان أكمان قد نان صلاة مو نان صومة إيه هقان صومة قضانا باسا مو باسو جتين نمتشي مفتين كوني والربين كاهساني ترجم جتان ربين أكنسي إن جئ جرا بليت جتان معناه إنسان مالي إني أنا نما قد شيخي تقد جئ وان حكمي كأنه تقول لنقب ما لحكمي إني كأنه إسا ربي سنبيك إسا رسول بيك صلى الله عليه وسلم سنو مفعول إيه ربي أكنسي إن جئ رسول أكنسي إن جئ هجأن قمت كنا مالها تون متكوني مال جامع واسطة بين الله وبين خلقه ربي في خلق ساجد إني واسطة ولتك التلويت في تبليغ ما جاءت به رسله رسله وان دفنين كان نمانجه الآفي واسطة رب كان سني جالته درجة وان كان سنين جالته أكن دلقن جتا ربي هن جالته فين جالته كان أدوم بيكن فدي أوفيتين ربي وان كان سي جالته كان هنتو ربي وان كان فدو كان هنتو ستون فديني ملي ربي هن فدته يوكا ستو جالته ملي ربي هن جالته تا وان إسا كرا وحيتين هم بيكتوتي أتي فدي كان كيتي واتكتون انتهو مفتين قلبي قد إيتا أكا سنجي رمضان قاف تكو قافلة دعوية أرقنا جنة نانو كميسي كانتي شيخي تتوكو زميلة كينيا إرقنا ريا كينيا توكو إرقنا بي مندرة توكو أكا غندا غندا باديا كان أكا جنان أدوان كان همو همو إني سومنا كان جي شروطي سومنا أدو همو غافي مكان غافت حيدي هقان أرقه أكا من تهاجتين يا بليتي حيدين كوني ومن أدورت ربين كتبه جرو غاف حيدين دفه هن صومني إنسين صلاتين غاف حيدين سر أمه صلاتي أكما إفتت إفتت إتنو ما صلاة إسا درب صلاة كافتي صلاة قبدو ولكن صومي الردية بتي صلاة صومو قبدا وقال إن حيدين سر أبته جان بر شيخي تتوقف فتوانا أقول إيجتين مفتي سسان لا لا شيخي تمالنا جان صومنا في صلاني حيضي وجنين بقوا قافا حيضين سر أبته صومي استهو صلاة استهو جمع بافتيت مهجة تملي لا صومي في صلاة صلاة إنس صومت ولكن قافا صومي قافا حيضين سر أبته صومي صلاة قضاء بافتجين كن غلطي مفتين كانوا غلطين فتوات تقول إيتا نتنتين صومي قضاء بافتي ملي صلاة قضاء بافتو بك تولج إجوا كان هم تشيخ لا شيخ تشين خطأه أتي صوابين كي كنا صومن وبتشا صومي قضاء باسي وان صلاة تديسي جين وبعد مثلا إتي صلاة أما من جند تك أكنوتي قريال لما سدي بولني جند برات ديمني أما دعوة قدان ودو كان همني سؤاله ما كان قافت تمس قافي ما كانت تدي بفتي قافت شيخة ما يمال جتن كنو أنا حيدي أوغان أرجع كمان قول جنان صومي الراس صلاة الراس أبو هو صلاة حيدين سر أبته صومي قضاء بافتا صلاة قضاء بافتو وما يتناچي صلاة تاجا برشيخي تي توكل فني صومين من حيدين صومي صلاة هندو أتي صومه هندنديسا صلاة سندنديسا نانجي أما كن مفتي إني كنس خطأ صوابي تمال إني سكران دغادا إسم أما جن صلاة قضاء هم بافمو صومين إن بافما أكما معاذان عائشة رضي الله عنها قافتني تمال جنين مالي في قضاء بافنا صومي صومي قضاء بافنا صلاة ما قضاء بافنا جنة نهمة زمن نبي تأكلوا من كنا نؤمر بقضاء الصوم ولا نؤمر بقضاء الصلاة كن شريعة نمني مفتي تأكلت تهمو قبا وأنه مسؤول عما في الكتاب والسنة مفتي وان كتابا في حديث نبي كيس جرو يوكا إجماع الأمة أمة نرتي والتهي وأن يكون كلا جئرت كان همور آفي قافة ممليه إسا فديته إني سأرقوان فدهمو إني قافة سنس ومن فدها دلقوا مال قدو إسا قافة فإذا مال تجريتها ما قرآني في صفة إنهما المصدران اللذان كل فالعبد فهمهما قبر ربي هندنور إيران الدودان وان كان أكبرة قد أمني جرا برتني أكد لقار رأوشا وأن قرآني في حديث الراء ألته فهو خطأ يجب رده على قائل نمت تجئ تيبه جنة كنافو أئموني كينيا رحمة الله عليهم ورقوا قدان نهي أكا مذهباتي مذهبني كينيا مذهب شافعياتي نهي شافعية مذهبة كان هردوفنو إسا ولكن مالجأن بكا توكو بيتاتي سان هردوفني بكا توكو تسان خالفنوني مالجأن إذا صح الحديث فهو مذهبي حديث صحيح يوأغا سلا إسا قرآني ونرد واللبن هنجروا قرآن قرآني ولتك أبا ميرقم زمان نبيتي وانت حديثة أتشي أتشي علمان أري حديثة لقى يكون بيا بيا كيسة ديمي قناة بيا أدار ننقر أمني قافة حديثة إسا سامبرا قهين دلقانيتو مثلا رتي مسألة كان يو حديثني صحيحني وان كان خالفتا يو كان مو أكا فهمي كياتين دبيتو كلا فكاهي حديثني كان خالفو رفع حديثا صحيح أرقمي مذهبني كي يسو مجان جؤوس جؤور أبوس أرجوس أرجور أبوس هيو إني تكت فاضربوا بقولي عرض الحائط قولي سكي كان فود أجر جدا أن هاتي إسك ربيتين هجر أجا مالي ناس ما وني ربي كان أمره وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا بكتوك مالجا فإن تنازعتم في شيء يوعى تكرت والفلمتن توكو كنجي توكو كنجي نهي أتي ستون نما قدا ستون جارسا أتي ستون هم نقبا ستون كان لا لنه إيه فردوه إلى الله والرسول باينان نقبلوا الربايو لا نهي باينا سيمي كلال وما ما الجنان فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر يوس ربي في غنا غافك يا ما فول ربي تهنهن غافتمنا يو أفتي كانت أمنتني ملي يو سلا إرقدوني أجمان أفنا مال جتاته وان فيتن لاقو هندن ديسن جتا ولكن نمني غنا فول ربي أبت ليتن وان هندرا غافة مجتا نمني أمنتي كنا قبو يو وان نغهاته من ذات أرقتو لاب يو وان هوسته مو اتكتامو فرحمن ربي يوكا قبو ربده نمني كانت أمنتو وان وان كيس كانتون هجانا ما والفلم تنمني والأبي والفلم جرى قرآني في جرى حديثات تدي بساجي ذلك خير وأحسن تأويلا جي رب خير كان جيجا أنا شيء أبلو أكن جي أبلو شيء أكلو هنتو جر شيء أبلو هجنون كوني أكو من سنهم كنا وسيار أمتا وأنا كم مثالي تكون أما سنفوده إمام النووي رحمة الله عليه مال قدن إمام النووي إمام الشافعي مذهب إمام الشافعي تنمن سقافة صومي لا سواكي قد أتون كرهاجا زوالين بودا بعد أدون قد دبده قد كرالت إنساتي أدون قد دبده سواكي قد أتون هنتوجا رقاري قتون هنتوجا مالف لا خلوف فم الصائم أطيب عند الله من ريح المسك جاء حديث فوري أجان فورا نما صوم تصومو ربي برتي مسك أرقا هاجا هيو أرقا كان ما أجا كان ما دي يمسفنا أكسوا بس أنا أرقا نوجا إنسان ولكن حديثا صحيح أبو داود ست سنن أبي داود كيست كنا ديف مالجي صحابين تكمالجي رأيت رسول الله صلى الله عليه وسلم غير ما مرة ودو قافت كلام انتهينا نبي أرقجي يستاك بعد الزوال وهو صائم ودو صومو تجرو ودو صومن وما انتهي بعد الزوال كان سواكي سوى كتم قيام باين أرقجي هاي إمام الشافعي نجي أن ثم الاستنباط قل أني حديثا صحيح فإذا ثاني كان قال إمام الشافعي إمام النووي مالجي رحمة الله عليه مذهبي سواك سوكتو آكني مذهبي إمام الشافعي تجار سيسان كرها انتهوا أن كن نجيب من جنة إن كان جأنيف والنسان كان جاءنيف حديث سن قبتني حديث صحيح كان أرجني وصيان ثاني جو حديث صحيح أجر تم مذهبه مكي يعني هينو هنا شاف أفان مال جنة نجاه من رنة قالين شافعين زوالين بودا سواك سوى خط أي كان كان شافعي تجنان أدو مسانين جيد إسا سانجي أن كان قبلنا كان أجي كان مني ونقا فتوى قدو قرآني في حديث التركتوك أبا ملي شي أبلو جئ أني مذهب أبلوتي أبلو يتان هنتاتو كناس أفئقنا يتا لأنه قد يكون قائله معذورا مجتهدا نمشي اجتهاد قول إيه كانت اتفاقات أكم أما سنين مثال مرة مالجي إمام الشافعي سواكين كوني لخلوف فم الصائم أطيب عند الله هن أرجوها ربي برت مسك الراجي أفان إسا إني أجاه كن هيو أفان تغير جدي رمي أفاني كن ربي برت درجة قبا جدي رمى كان أفر أن أورو سواكين كان نراديم سان تنجان اجتهاد كن إنه بالمناسبة خلوف جتم تجان ور لغادا أجا إسا غرام إذا كيسابهم وليس أفاني كنامهن إني أفاني سواكين ديم سواكين يكنام إني سوني سواكي هم فيتلي قول أتنبه غران إرجوان داكو أبي أتشي كيستي غران هجته وكان أبي مالتها إن أبتها وقتي سني قل غرا قل الله ورجع فوري أتشي سوني خلوف جاء مجاني. طيب أما مفتين أما سوقا فتوان قد أجأوا وان تكو إرتي أما شرط مالي يجب على المفتي أن يخلص النية لله تعالى قرأ والرب ما فتئه وان كان أن أستتها إيه وهو تأرقدها يوكا شيخ تنان هاجأني نما قدنا هاجأني اتم لدى تهون إن الرنجر وان بؤا بلينك ياك أبا جتا ربي برتو وراك جيل جئ بؤا تنبو صار أمله التونجو ويستعين به في كل حادثة تقع به نياكنا رب ما أفقر قا سمز وان هو قا قافتم بيك جئ كيسم فيك يا ربي نقر قاري قاجا هو إرفة وان كان فتوى أم أكا صحابون صحابي يشتكوا مال جئ مسجد مدينة كان كيستي نما ترباتم تانا جئ صحابون النبي صلى الله عليه وسلم نمني دفع قا قافته قافي كان أكن جي إندي بسوا هن صداتن أكن مسألة لا وان أكن أكنت لا تنسني لا لقنامي وان قد قمت تلال ربي في قربي تكن جدو أتي ترجماني تاتيت ربي أكن سينجي ربي سي هيمه ربي سي أول جوني تجر كان جاءوا الأف هبت مليه هنجر كان صد مالجأ صحابه نكوني ما أنامه أبلوا يجاني أدوم سنة تدربو أدوم إني سنس أفر دبرس أدوم دبرس وفي إسا دراسة نتلي دي كان دي بهتو جرجي صدا سان صدا تنقل ولا كانوا متلفا وتالني كتنيتم وأني يقولون انتهوا أما سوان سن عجائب الرا نمتش توكتو قافة مجي سومنا كيس نمتش فطري سومنا كان رمضان كيف فطري أكم قد هاجي هي فتوى قافة إذا إني شيخي مراتك أبا ملي إذا علم قبو مال جان إرقا كلام ما سومنا بل سته غربة عتقون سر رجل رجل غرب انجر وهو زمن زمن غرباتي مهي جاء لما صوموا قبضة متوالينا كفارة الجماع في كان رقيته حكم سن التيميتشا كان إسر رجل نمتتش صومي أدوبيكو صومي كان فطر هيك صومي بلسه نمتشكو وانجلن يادا ربي اتها توبته قيان أما بلسه كان قضاها باسوتي كان مالي واني سر رجل يو واني بلسه كوني والرواج الرفوتات مالي نسون حكم بيتشاتي قبا كان أجتشا هقا وقافة مئوت عليه منذرتي يا ربي نقرقاري هاجئوتي جتشا. ويجب عليه أن يكون موضع اعتباره ما جاء في الكتاب والسنة. أمس واني إني اتركتو بربادو قال إمام الشافعي لا هقا جنون إمام الشافعي ما إيسك أبتني مال الرافل أتوان كنا إمام أحمد أمو درس إمام الشافعي ولين دبن إنسان بك بكت بلينما ولكن رأيتي يادتي قاف ولا بن قاف تكتوك أحمد إمام أحمد سنة جاء سواكي سوكتهم بعد الزوال إمام الشافعي نجرجا درس إمام الشافعي في مساو ولت ومع ذلك إنما لا حلال إمام الشافعي جاء مرة تنقو قامي إمام الشافعي نو سواكين سنة جاء يجرا كان وينجي كانت وسياسة راقبا نيتشا ودو أفعال اللي جولا بني إمام محمد السنة جاء كان لا تأتي وان همدا ديسو وان قرآني في حديث سيغرغاري فتوى غوتا مالي إركنان كي كناتو مالي شيء أبلوت أكنا غوري كان جيتا إندان دي سويتا. طيب فينظر ويبحث في ذلك أو فيما يستعان به من كلام أهل العلم على فهمه. هو كتاب كان مطلع ما يسارقة مذهب الإمام الشافعي أسرتك كان جي مالي جيتا كان قبطو بربا. وإنه كثيرا ما تحدث مسألة من المسائل فيبحث عنها الإنسان فيما يقدر عليه من كلام أهل العلم ثم لا يجد ما يطمئن إليه في حكمها. نمني قري قري يبقى مسألة قافتمه مسألة كان ننبحث جي كتابة بربادي بربادي كونس كان جاء كونس جاء قلبي نساء هم فرأة في اللي انفموف مالف كان إسر رجل إن إمامني كان نبي جتابيك صلى الله عليه وسلم ما إسا كم تقالي كانت تقال دبي نبي كان الله قال بقرآن في حديث كيسا قال بقلبي إنسا هنتين كمان أرقمويا. وربما لا يجد لها ذكرا بالكلية وكأنه مسألة تنتو إنه ما كان وان إن أقرن كما مالها قد أوقافنا كان جناني إيه أوقاما كان رئيسي مال جاء فإذا رجع إلى الكتاب والسنة تبين له حكمها قريبا ظاهرا. أكا فهم ساتين أكا نمتج إخلاص قرآن ساتي علمي قباتوتين إسا كتابه هند مطلع أبكنا قرآن ما كيسا أرقتا. أما مال جنان مسألة غريبة تكو أما كان الله أعلم زمن عصريتي يوكا نبين أرجو آفس أرجو هم مجتا وأن يصح علماء دبتو دبتو دمون هم لا مالي مسألة سني نمتشي عملية قدرته عملية جتان براسيوني قدرته أما مال قدرن أكأتنا إن المان هن أرجني قدرن من يساكوني كرافين جانيتين أكبه قدرن. أما حكمين إسامة هم أوجاج من رفا الريبة كيس احتلامتها من يسار رابها وجه الرفيع وأرجع هو وهو النبي هنجر سرا مالف فنجانتي كرا كان من يجي كرا كان به كرا فنجانيتي ولتما كميبا نمتش كون جنابين رجل منجر وجدتا كتابة برباد كان جته لعلك لا تجده مسألة تنس كيست وأن أرجعت تاتا. ولكن قال علماء ونمتكو قاف ها دستا أرجته كان إكاتون هو واجب جاءتها. ولكن يونتي حديثا في قرآن كان مطلع تاتي أنا هم ما أباك كانتي نمني نقافته جواب سان أرجن الأمتي وقولين كتاب وأن كوني أفنفا كي يرى كتابني وكعلمان زمنا كتبون هم جتا ولكن الأجرين وأنين أما أسرت فتوى كأنه مالي يسرن جلون جان نمتي رفع منامين احتلام تهي منيين سادا عمليات أن قد أميجرا أك بهم أرجن قد أميني غسل سرن جلون جان مالي حديث نبي تدبة صلى الله عليه وسلم مال جت صحابيان أنصارياتك رضي الله عنها يا رسول الله إن الله لا يستحي من الحق فهل على المرأة من غسل إذا هي احتلمت يو احتلام تاتي منامين إيرا وجه الرفتي أو فأقرتي نفريك التمون ديك التوجتين جنان قال نعم إذا هي رأت الماء هقا بشان منينكم به هقا مني أقرتي جي إرقا مني كان أرقني قرا كيسا تدرو ما قرا ما كيسا جرا أكمي ترجرا أما إني بودا به تريبه سني دستي توجه نسين به لما يسامو ملتيتي سنبه فنجاني ولتي مكاميتي كان به كان أجدت مسألة تنتي أما ودوما كتابة في حديثة في قرآن كيستي إن أرقتين يو كتابه وكان مطل تيبة بربادي بجد كنوا أنا كانت أقرتي تشال نميتش أكا فهمي قبوت أكا إخلاصاتين جين كان بيران أمو هقا مسألة إتي أرقامي مسألة أرقتي كانت أتعليه حكم كنوتين أريفتين لا سوت جئها إيقتو. ويجب على المفتي أن يتريث في الحكم عند الإشكال وألا يتعجل هقاوها إسالب أريفتيتو مكان جين ولا التسين هاجر ركون انجر ولا التجاني أتشيخ جمع كان كيتي بيجبرت ترأت ملي كجيب دبتي فول ربيتي يوما كان أني حرام قد يوما حلال قد إجئسي قافتي أتشيك أتأمورا بيجا ركي قال لي جمع قبلني كانوا ما نداي مرتهم وتاقو تتدي ما سين هاجاني كان سيويو كان يتا دوري فتوى قوتن كان إيقتوك أبدني. أما كوني وأن الأوتي تعلق تهرى هم كان كان دبنة أسيس دبين أكما دبي دبي فوق أكما ترى تتجأن وكول فكاتو وان توكو توكو زبري دبري سني تقنه أما غرفوا لدراتي مي أمس ومنتلون إيرارا اتنهم فوها منين أكما إيرارا تواجبو كان نتلون درك أما تهي توكو توكو أما اتسني أنسفنا جزير آف إسا هم أما دا رقفتان دبان كان يوان كون صوابي تهي كرا ربين جالتو تهي دبته الحمد لله كربي نوفق يوان كون مو دوغونغورا تهي جراته دوغونغورو ما كان وان كون أنا الراهم لي حكم ربي تحكم شريعتي الكسون دن دينيو وكان جتا أما وننو هيغونو إساتي آنوتي وأن نتلو برباتشسو وأن أكا توحيد الراهس وأن أكا هجولي أكا تقد فمو كان كان بسني دبرسو يالا أما ما قمتن رقيفة قالتوما ربين نقاهن همول نقرسي ستي أما فسمرتن آبا نسأل الله عز وجل أن يجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.